ئاچتىمى، ئاچتىمى، مىكروفوننى ئاچتىم. ئىككىنچى لېكسىيەمىز بۈگۈن چىسلاغ 2025-يىل 1-ئاينىڭ 9-كۈنى، ھەپتىگە پەيشەنبە، ۋەتەنداش. ئەندىكى لېكسىيە مۇنداق: پىرېزىدېنت ترامپ جۇڭگوغا ئومۇميۈزلۈك زەربە بېرىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 8-كۈنى تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. خادىسون تەتقىقات ئىنستىتۇتى ئامېرىكىدا جۇڭگو مەركىزى مۇدىرى يۈ ماۋچۈن بۈگۈن مۇنداق كۆرسەتتى: پەرەز قىلىشقا ۋە ئۈمىد قىلىشقا بولىدۇكى، پىرېزىدېنت ترامپ ئىككىنچى مەزگىللىك ۋەزىپە ئۆتەش مۇددىتى ئىچىدە جۇڭگوغا ئومۇميۈزلۈك زەربە بېرىدۇ. تەيۋەن ئامېرىكا مۇناسىۋىتى جۇڭگوغا قارشى تۇرۇشنىڭ ئالدىنقى سېپى بولىدۇ. تەيۋەن ھايات-ماماتلىق مەسىلىسىنى جۇڭگوغا ئومۇميۈزلۈك قارشى تۇرۇش رامكىسى ئىچىگە قويۇشى كېرەك. تەيۋەن پروفېسسورلار جەمئىيىتى بۈگۈن چۈشتىن كېيىن تەيۋەن خىرىستىيان دىنىي پېشقەدەملەر دىنىي جەمئىيىتىدە تەيۋەن بوغۇزى رايونى بىخەتەرلىكى ئىستراتېگىيەلىك ھەمكارلىقىدىن پىرېزىدېنت ترامپنىڭ ئىككىنچى قېتىم ۋەزىپە ئۆتەش مۇددىتىدە ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتى سۆھبەت يىغىنىغا قاتناشتى. سۆھبەت يىغىنىدا يۈ ماۋچۈن نۇتۇق سۆزلەپ، يۇقىرىقىدەك پىكىر بايان قىلدى. يۈ ماۋچۈن پىرېزىدېنت ترامپ بىرىنچى مەزگىل ۋەزىپە ئۆتىگەندە، ئىستراتېگىيەلىك ئۆزگىرىش ھاسىل قىلغانلىقىنى چۈشەندۈرۈپ ئۆتتى. ئۇ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ئەڭ مۇھىم ئىستراتېگىيەلىك كاپىتالىنى ياكى كۈچىنى ياۋروپاغا قويدى. 1967-يىلىدىن باشلاپ سىياسەتنىڭ ئاساسىي نۇقتىسىنى ئوتتۇرا شەرققە يۆتكىدى. بىر نەچچە ئون يىل داۋاملاشتى، تاكى پىرېزىدېنت ترامپ پىرېزىدېنت بولۇپ سايلانغىچە. شۇنىڭدىن كېيىن ئامېرىكىنىڭ ئىستراتېگىيەلىك سىياسەت نۇقتىسى ئاسىيا تىنچ ئوكيان رايونىغا يۆتكەلدى. يۈ ماۋچۈن مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپ بىرىنچى مەزگىل ۋەزىپە ئۆتىگەندە، جۇڭگونىڭ تەيۋەنگە تاجاۋۇز قىلىش مەسىلىسىدە نېگىزلىك ۋە بىلىش خاراكتېرلىك ئۆزگىرىش يۈز بەردى. جۇڭگو ۋەتەننى بىرلىككە كەلتۈرۈشنى توۋلاپ چىقتى. دەل مۇشۇ پەيتتە جۇڭگو كومپارتىيەسى ئۈچۈن ئېيتقاندا، بىر ئۇرۇش، تەيۋەنگە ھۇجۇم قىلىش ئۇچكى ئۇرۇشى بولۇپ ھېسابلىنىدۇ. بۇ ئۇرۇش تەيۋەننىڭ ھۇجۇم قىلىش ئىچكى ئۇرۇش بولۇپ ھېسابلىنىدۇ ۋە ئازادلىق ئۇرۇشى بولۇپ ھېسابلىنىدۇ. ئەمەلىيەتتە بولسا كوممۇنىزم ئىدېئولوگىيەسىنىڭ تاجاۋۇزچىلىقى كېڭەيمىچىلىكىدۇر. تەيۋەنگە ھۇجۇم قىلىش بىر خىل ئىدېئولوگىيەلىك تاماملاشتۇر. يەنى ھازىر خىتاينىڭ باھانىسى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەن تەيۋەنگە ھۇجۇم قىلىمەن، بۇ ئىچكى ئۇرۇش. يەنى 1948-يىلى جۇڭگودا داۋاملاشقان ئىچكى ئۇرۇش، ئىككى پارتىيە ئوتتۇرىسىدىكى ئىچكى ئۇرۇش، گومىنداڭ بىلەن گوڭچەنداڭ ئوتتۇرىسىدىكى ئىچكى ئۇرۇشنىڭ داۋامى. بۇ دېمەكچى، تەيۋەن مېنىڭ زېمىنىم، ئازاد بولمىغان زېمىنىم، تېررىتورىيەم. بۈگۈن شۇڭا مەن تەيۋەنگە ھۇجۇم قوزغىسام، بۇ شۇ ۋاقىتتىكى ئىچكى ئۇرۇشنىڭ داۋامى بولىدۇ بۇ. كۆردىڭىزمۇ ما مۇتتەھەملىكنى؟ مۇتتەھەمنىڭ مەنتىقىسى خىلمۇ خىل بولىدۇ، ۋەتەنداش. ھەرگىز بىر مەنتىقىدە تۇرمايدۇ. خىلمۇ خىل چۈشەندۈردى مۇتتەھەم دېگەن ئۆزىنىڭ مەنتىقىسىنى، ۋەتەنداش. يۈ ماۋچۈن تەكىتلەپ مۇنداق كۆرسەتتى نۇتۇق سۆزلىگەندە: خەلقئارا جەمئىيەت ھازىر تەيۋەن بوغۇزى مەسىلىسىگە قاراپ تۇرۇۋاتىدۇ. ئەمدى تەيۋەن جۇڭگونىڭ بىر قىسمىمۇ ئەمەسمۇ، بۇنى مۇھاكىمە قىلىپ ئولتۇرمايدۇ. كۆردىڭىزمۇ، تۈگىدى. خەلقئارا جەمئىيەت، ھەر قايسى دۆلەتلەر جۇڭگو، تەيۋەن، تەيۋەن جۇڭگونىڭ زېمىنى، جۇڭگو تەيۋەننىڭ زېمىنى دەيدىغان بۇنداق ماۋزۇدا مۇھاكىمە يوق، يوق. ئولتۇرمايدۇ. كۆرۈۋاتقىنى مۇستەبىتىزم بىلەن دېموكراتىيەدە. بۈگۈن دېمەك، جۇڭگو تەيۋەن مۇناسىۋىتى كىمگە كىم مەنسۇپلۇق مەسىلىسى ئەمەس. بۇ پەقەت دېموكراتىيە بىلەن مۇستەبىتىزم ئوتتۇرىسىدىكى كۈرەش مەسىلىسىدۇر. مۇستەبىتىزم بىلەن ئەركىنلىكنىڭ قارىمۇ قارشىلىقىدۇر. خەلقئارا جەمئىيەت تەيۋەننىڭ سودا، تىجارەت، پەن-تېخنىكا قاتارلىق ساھەلەردە پۈتۈن يەر شارىغا قانچىلىك مۇھىملىقىنى بىلىپ يەتتى. تەيۋەن دۇنياغا ئېھتىياجلىق، دۇنيا تەيۋەنگە ئېھتىياجلىق. يۈ ماۋچۈەن مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپ بىرىنچى مەزگىل ۋەزىپە ئۆتەش مۇددىتىدە ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتى تەرەققىياتىنى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدىن ئايرىۋەتتى. كۆردىڭىزمۇ؟ مەسىلەن، ئامېرىكا مېھمانلارنىڭ، ئەمەلدارلارنىڭ تەيۋەنگە بېرىشى، بۇ ئامېرىكا بىلەن تەيۋەن ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت. جۇڭگو بىلەن ھېچقانداق ئالاقىسى يوق. ياكى ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتى بىلەن ھېچقانداق ئالاقىسى يوق. بۇ ئايرىم ھادىسە. تەيۋەن ئامېرىكا مۇناسىۋىتى ئايرىم ھادىسە. شۇ ۋاقىتلا، يەنى پىرېزىدېنت ترامپ بىرىنچى قېتىم پىرېزىدېنت بولغاندىلا، بۇ مەسىلە ئوچۇقلىنىپ بولغان ئىدى، دەيدۇ يۈ ماۋچۈەن. ئامېرىكا ھۆكۈمىتى شۇنى تونۇپ يەتتىكى، ئامېرىكا بىلەن تەيۋەن ھۆكۈمىتى خەلقلىرىنىڭ ئالاقىلىرى باراۋەرلىك مۇناسىۋىتى ئىچىدە ئېلىپ بېرىلىدۇ. يەنى سەن دۆلەت، مەن دۆلەت دېگەندەك مەنىدە، گەرچە ئامېرىكا تەيۋەننى دۆلەت دەپ ئېغىزدىن چىقارمىسىمۇ، تېخى ھۆكۈمەت ھېسابىدا جۇمۇ، سىياسىيونلار دەۋاتىدۇ، لېكىن ھۆكۈمەت ھېسابىدا ئۇنداق دېگىنى يوق. رايون دائىرىلىك بىخەتەرلىك ئاستا-ئاستا غايىب بولدى. بارلىق مەسىلىلەر يەر شارى خاراكتېرلىك مەسىلە بولۇپ قالدى. بۈگۈنكى تەيۋەن مەسىلىسى رايون دائىرىلىك مەسىلە بولۇشتىن ھالقىپ چىقىپ، يەر شارى خاراكتېرلىك مەسىلىگە ئايلاندى. تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش پارتلىغان ھامان دۇنيا سودىسى شۇ ھامان تەسىرگە ئۇچرايدۇ. بۇ يۈ ماۋچۈەننىڭ دەۋاتقان گېپى ۋە ئامېرىكىدا سىياسەت قاتلىمىدا، سىياسەت ساھەسىدە داۋاملىق سۆزلىنىپ تۇرىدىغان سۆز دېدۇققۇ. تەيۋەندە ئۇرۇش بولىدىغان پۈتۈن دۇنيانىڭ ئىقتىسادى، بۇنى بىر قېتىم دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېنمۇ ئېغىزغا ئالغان ئىدى. پۈتۈن دۇنيانىڭ ئىقتىسادىغا تەسىر يېتىدۇ. پىرېزىدېنت ترامپ ئىككىنچى مەزگىل ۋەزىپە ئۆتەيدىغان بۇ كەمدە جۇڭگوغا ئومۇميۈزلۈك زەربە بېرىدۇ، دەپ كۆرسەتتى يۈ ماۋچۈەن. پىرېزىدېنت ترامپ يېقىندا پاناما قانىلى، گېلىن ئارىلى ۋە كانادانى ئامېرىكىنىڭ 51-شتاتىغا ئايلاندۇرۇش مەسىلىسىنى تىلغا ئېلىپ ئۆتتى. بۇلارنىڭ ھەممىسى ئامېرىكىنىڭ دۆلەت بىخەتەرلىكىگە مۇناسىۋەتلىك. پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگوغا زەربە بېرىشى ھازىر ئەمدى مۇشۇ قېتىم ئاقسارايغا كىرگەن كۈندىن باشلاپ ئومۇميۈزلۈك زەربە بېرىشتۇر. بۇ يۈ ماۋچۈەن دېگەن كىشى كىم؟ مەن تونۇشتۇرۇپ قوياي، ۋەتەندىشىم يۈ ماۋچۈەن. ئەمدى ئەسلى كېلىپ چىقىشى ۋە باشقا تەرەپلىرىنى بىلمەيمەن. پىرېزىدېنت ترامپ بىرىنچى قېتىم ۋەزىپە ئۆتىگەندە، دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو، يەنى دۆلەت مەھكىمىسى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ باشلىقى، دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ ئىشخانىسىدا مايك پومپېئوغا مەسلىھەتچى بولۇپ ئىشلىگەن ئادەم يۈ ماۋچۈەن. بۇ قېتىم سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو 1-ئاينىڭ 6-كۈنى تەيۋەننى زىيارەت قىلغاندا ۋە ياكى 1-ئاينىڭ 7-كۈنى پىرېزىدېنت ترامپ فلورىدادا ئۆزىنىڭ ئارامگاھىدا مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئاچقاندا، مۇشۇ ئارىلىق، مۇشۇنداق بىر جىددىي پەيتتە يۈ ماۋچۈەن سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بىلەن بىرلىكتە تەيۋەنگە زىيارەتكە كەلدى ۋە مايك پومپېئو قاتناشقان يىغىنغا بىرلىكتە قاتناشتى. شۇ يىغىندا مۇشۇ سۆزنى سۆزلىدى، ۋەتەنداش.